جی بسم اللہ الرحمن الرحیم، میں تہاڈا اپنا سنگر عمران طالب، اور دکھ خالق دی ازمائش ہوندے ہن بندہ ترکڑا رہے گھبرائے نہیں۔ دوستو کچھ دنوں تو میری صحت بلا ساز آئی، جس طرح ہر بندے دی ہو ویندی دنیا داری جو ہے، تو میں انتہائی شکر گزار ہاں ਉਹਨਾਂ ਬਿਰਾਵਾਂ ਦੇ ਲੱਗਦਿਆਂ ਦੇ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਆਪਣੀ ਦੁਆਵਾਂ 'ਚ ਯਾਦ ਰੱਖਿਆ ਔਰ ਮਜ਼ੀਦ ਯਾਦ ਰੱਖਦੇ ਪਏ। ਖਸੂਸ ਬਿਲ ਖਸੂਸ ਜਿਨ੍ਹਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਆਖਰੀ ਜੁੰਮੇ 'ਤੇ ਖਲੂਸ ਨੀਅਤ ਨਾਲ ਖਲੂਸ ਦਿਲ ਨਾਲ ਦੁਆਈ ਮੰਗੀਆਂ ਉਹਨਾਂ ਦਾ ਬੇਹੱਦ ਸ਼ੁਕਰੀਆ। ਅਤੇ کوئی اتنی شدید نوعیت دی بیماری نہیں ہے، الحمدللہ بہتر ہاں۔ بس دعا کیتی کرو، تہاڈی دعاواں دی لوڑ ہے، چاہیے۔ بس سلام، بہت شکریہ۔